السلام علیکم گلیں چاروکاں۔ گلیں چاروکاں، مروچیگیں مئے ویڈیو اسٹار پلس مارکیٹ ءِ بابت ءَ انت کہ اسٹار پلس مارکیٹ چتو چون مشہور بیتہ و دیما اتکہ۔ اسٹار پلس مارکیٹ شروعات ءَ یک دکانے ءِ نام بیتگ۔ مروچی ہما دکان ءِ کارمستر ءِ جہدانی برکت ءَ چہ اسٹار پلس ءَ تربت ءَ یک مزنیں مارکیٹے است کہ آ اسٹار پلس مارکیٹ ءِ نام ءَ مشہور انت۔ شروعاتی دکان اسٹار پلس سنٹر کہ آئی ءَ اسٹار پلس مارکیٹ ءَ مشہور کت، آ واجہ ءِ نام محمد حنیف بلوچ انت۔ اسٹار پلس سنٹر ہما دکان انت کہ مرچی آئی ءِ برکت ءَ چہ اسٹار پلس مارکیٹ بنتگ۔ اسٹار پلس سنٹر ءِ تہا شمارا بلوچی شوکیں شوکیں دوچے گد ہم دست کپیت۔ ایشی ءَ چہ ابید جنیں آدمی گشان کہ ہرچ ڈیزائن ءَ شما رنگ دئیگ لوٹ اتگ، آ ہم شمارا اسٹار پلس سنٹر ءَ دست کپنت۔ و ایشی ءَ چہ ابید شمارا جنینی جیولری، کریم و ہر دگہ جنیں آدمی سامان شمارا اسٹار پلس سنٹر ءَ دست کپنت گوں شریں نیادی ءَ۔ گڑا دیر مکنیت، بیایت تربت اسٹار پلس مارکیٹ ءَ و در بگیجت اسٹار پلس سنٹر ءَ۔ اسٹار پلس سنٹر ءِ کارمستر محمد حنیف بلوچ۔ پہ گیشیں معلومداری ءِ واستہ آئی ءِ نمبر ءَ گوں رابطہ بکنیت۔ 03223176176۔